وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا فأراد ربك أن يبلغا أشدهما ويستخرجا كنزهما رحمة من ربك وما فعلته عن أمري ذلك تأويل ما لم تسطع عليه صبرا۔ و پشت کپت دیوال، آ دو چورئیں چکانیگ ات ماں اے شہر ءِ تہا، و ہست ات آئی چیرا یک کل کتگیں خزانہے اے دوئینانی، و آیانی پت نیکیں مردے ات۔ نی لوٹت تئی پروردگارا اے کہ آ سر بہ بنت وتی جوانی تہا و در بکننت وتی خزانہ ءَ۔ مہربانی انت تئی پروردگار ءِ و من نہ کتگ انت اے کار چہ وتی حکما۔ اش انت معنا و ہما راز کہ تو آیانی سرا وتا داشت نہ کت۔ بزاں اے کار کہ من کتگاں، اے من چہ وتی نیمگا نہ کتگاں، بلکیں اللہ پاک ءِ حکم بتگ۔ پمیشا اے کارانی سرا کس ہبر کت نہ کنت کہ اے دراہ خضر علیہ السلام ءَ چہ اللہ پاک ءِ حکما کتگاں۔ و اللہ پاک ءِ ہر حکم وت یک شریعتے۔ اے ہم زانگ لوٹی کہ اللہ ءِ ہر حکم و کار ءِ تہا حکمت مان و آ چہ حکمتا بے بہر نہ ایں۔ ہمے پیما اگاں کسے اے پیمیں خاصیں علم و زانتے ءِ جارا بجنت کہ منا باطنی علوم ہست، آئی ءِ جار جنگا ہچ حقیقتے نیست، پرچا کہ نی وحی ءِ دروازگ بند ایں، نی حق و باطل ءِ پجارگ ءِ آدینک قرآن و سنتاں۔ نی ہر کس کہ اے پیمیں جارے بجنت، اعلانے بکنت، آ گوشدارگ نبی۔ نی صرف اور صرف ہما ہبر گوشدارگ بنت کہ قرآن و حدیث آہاں باور دارنت و آ قرآن و حدیث ءِ بے دروریں اصولانی رہبندا ببنت۔